السلام علیکم سنگتاں۔ امید ہے کل سنگت ٹھیک ٹھاک ہے، اللہ شر خوش کن، سلامت کن۔ چوشیں دوستی ءَ فرمائشے ہستیں، کمنٹ نے معافی فرمائش ءَ رسے، شر انشاءاللہ سنائیں بھی۔ تنگیں دلانی بی سوئی دائے او، تنگیں دلانی۔ رکھاں تو نہ بیار۔ او مئی پھل گلابی، دلڑی لیوا سجن تنگے، دے تیر جنابی وے رکھاں تو نہ بیار۔ او مئی پھل گلابی، رکھاں تو نہ بیار دے۔ دستاں دل گشیگے بسیں یار نازی، ازل دل گشے بسیں دوست نازی، تینا بٹا بل ہیلا، مئی جھٹ نوازی وے رکھاں تو نہ بیار۔ او مئی پھل گلابی، رکھاں تو نہ بیار دے۔ اے بردئی سلام، مئی سلام زیری، تو بردئی سلام، مئی سلام زیری، اے دن صاحب پتا چینے، کلائیں دا کو دیری وے رکھاں تو نہ بیار۔ او مئی پھل گلابی، رکھاں تو نہ بیار دے۔ ازل ٹیلی فون آ مترا بٹ جتی ہو، سجن ٹیلی فون مترا بٹ جتی ہو، تو نہ بشکی وی دلوئی مترا راگ کتی ہو، رکھاں تو نہ بیار۔ او مئی پھل گلابی وے رکھاں تو نہ بیار۔ وعلیکم السلام رمضان خان۔ منت وار سنگت۔ میں شکوائیں گو تو، میں گو تو گلائے، سلامت تو باتے، ہمیں مئی دعائے، میں شکوائیں گو۔ مئے گوں تو گلائیں، سلامت تو بات ئے، ہمے مئے دعا۔ ہمے حسرت مئے دل ءِ آرزو ایں، اے روشا شفیگا نہ تئی جستجو ایں۔ ہمے حسرت مئے دل ءِ آرزو ایں، اے روشا شفیگا نہ تئی جستجو ایں، نہ تئی جستجو۔ دل ءِ حال بازوں حساباں گراں، دل ءِ حال بازوں حساباں گراں، من ڈسے نہ کھنا، رائی روے آ، پدرائی نہ داتے۔ پیش شفیعا دل ءِ داستانا بیا سن اے کویا۔ جیانا مدمبا اچی چرج تیرو، مئے انجکھنی گئے یا کوشش کتی وہ۔ جیانا مدمبا اچی چرج تیرو، مئے انجکھنی گئے یار کوشش کتی وہ، اے کوشش کتی۔ جعفر یارا، بیا مل شفیعا، دل ءِ داستانا تو سن اے کویا، پدرائی نہ داتے۔ پیش شفیعا دل ءِ داستانا بیا سن اے کویا، دل ءِ داستانا بیا سن اے کویا۔ رفیق بزدار، منت واراں سنگت، اللہ ترا خوش کا، کمال مہربانی۔ رمضان خان تئی دعا ہے، شکر ہے، الحمدللہ ٹھیک ٹھاک ہوں جناب، تو ٹھیک ہے، فٹ فاٹ ہے، خیر دست ہے۔ منت وار ہوں کلے سنگتانی، اللہ شر خوش کا، سنوکیں کلے سنگتانی، دوستانی۔ بس طبیعت ایک سائیڈ دے تھوڑا نزلہ زکام وجہ سے۔ او چوشیں سنگتے فرمائش ہے، ایک منٹ آ کن۔ انشاءاللہ شے فرمائش پورا کنو یار۔ باقی امید ہے شا کل سنگت ٹھیک ٹھاک ہے، اللہ شر خوش کا، سلامت کا۔ اور کل سنگتاں سنوکیں ناشد گزارش ہے، مئے چینل ءَ سبسکرائب کنے۔ اے مئے آفیشل چینل ہے اور مئے آفیشل پیج ہے، ثناء اللہ آفیشل فیس بک پیج ہے۔ رمضان بھائی ٹھیک ٹھاک ہے، الحمدللہ۔ استاد صاحب زبردست ہیں، اللہ مہربانی ہے، شکر ہے بالکل۔ وعلیکم السلام رفیق بزدار، سلام۔ وعلیکم السلام جناب، اللہ ترا خوش کا۔ رفیق بزدار، منت واراں سنگت۔ کل سنگتانی منت واراں، اللہ شر خوش کاں۔ وعلیکم السلام۔ ہاں، کسانیں چابی نہیں بات۔ وعلیکم السلام۔ آئیے صاحبان بڑے رکھ رہے ٹھیک ٹھاک۔ رفیق بزدار تئی فرمائشے ہستیں، کمنٹا کا صاحبان۔ رمضان تابعدار ہوں بھائی جان، کمک ضرور فرمائش کروں انشاءاللہ۔ شالا سجن کسی ناراض موا۔ اے یکا مئید دعا۔ راضی دل سٹا او سنگتی، مئی گوں تو توڑ وفا۔ حفیظ ءِ فرمائش ءِ ضدی ءَ پیش است۔ نند بی گلاس ءِ پٹا دیا نہیں۔ کلے کتو تئی پیارا ہوشین جانے۔ جناب رفیق گلزار فرمائش۔ مئے زور چینے عرض غریب۔ مئے زور چینے عرض غریب۔ دلا جڑی تو مئے یار نصیب۔ دلا جڑی تو یار مئے نصیب۔ زورین چلی گریوے چوکا۔ زورین چلی گریوے چوکا۔ ظالم بازو دیو مردوکا۔ ظالم بازو دیو مردوکا۔ گریوے چوکا اے دل مپاسا۔ گریوے چوکا اے دل مپاسا۔ سرتاں یاری وہ پر سکوں آسا۔ سرتاں یاری پر سکوں آسا۔ ٹیلی فونا ما بٹ جتی۔ ٹیلی فونا ما بٹ جتی۔ دشکے دلوئی مارا گتی۔ دشکے دلوئی مارا گتی۔ شکریہ رفیق بلدار، اللہ ترا خوش کا سنگت۔ والے صاحبان۔ نیاز منظور حفیظ بھائی، اللہ ترا خوش کن یار، تابعداروں۔ رفیق بزدار منت واروں سنگت۔ ایشا محبتوں، اللہ شر خوش کن یار۔ شکریہ ذاکر۔ رفیق بزدار شکریہ سر جی، اللہ شر خوش کا، کمال مہربانی۔ رفیق بزدار میں یار کے نوخے پروگرام ہے، خیر شلا ملسی چینل جگہ اپلوڈ بھی، آفیشل پیج جگہ، آفیشل یوٹیوب چینل جگہ۔ بس تعاون ہے، شکریہ۔ چینل سبسکرائب کنے، فیس بک پیج فالو کنے۔ اور انشاءاللہ اودا لائیو دی چلو پروگرام آنی۔ کمال مہربانی حفیظ بھائی، کمال مہربانی۔ منت واروں سنگتی، اللہ ترا خوش کا۔ تیر کے فرمائش ہستیں، ما تابعداروں صاحبان۔ منت واروں رفیق، منت واروں سنگت۔ ما حاضروں سنگت، نشتگوں لازی دے لائیو انشاءاللہ گپ شپ جنوں۔ سنگتانی فرمائشاں پورا کنوں حفیظ بھائی۔ ذاکر خان نوکروں بھائی جان، تابعدار ضرور۔ کوئی کے پسندیدہ گانا ہستے نا یا ڈس ترا سنائنو نہیں تھی فرمائشات دیو سنگت۔ ذاکر جان فرمائش ءَ ڈس بھائی جان، پیر کے فرمائش ہستے یا ڈس کوئی رے پسندیدہ سانگے۔ ضرور، ضرور، حفیظ خان تابعدار۔ چلنی استاد، چلنی۔ کیمرہ دی پرانا چلنی۔ نہ، نہ۔ چلے، چلے، سنا یار۔ یار، اتنا بندہ جگہ۔ 300 بندہ ڈیٹا بیٹھی۔ ہیں؟ 300 بندہ ڈیٹا بیٹھی۔ یار، اتنا ہو گیا۔ اے سے استاد جہانزیب خان، جہانزیب استاد سنائیں یار، مردنی فرمائش۔ طبلہ ڈولک بزاں تو سنائیں تو نہیں۔ شعر ما۔ یار، ہیں؟ حفیظ خان فرمائش ہے، ساجد بلوچ فرمائش ہے، رفیق بزدار فرمائش ہے۔ محمد ذاکر خان فرمائش ہے۔ بے وفا اشکاں عشق بچاراں۔ بے وفا اشکاں عشق بچاراں۔ کس نکاں اردا گوں دلی یاراں۔ کس نکاں اردا گوں دلی یاراں۔ بے وفا اشکاں عشق بچاراں۔ ذاکر بسمانی فرمائش ہے، پیش دست۔ عمان عاشق۔ چے یاد بکنے ترا نام شمشتو۔ چے یاد بکنے ترا نام شمشتو۔ گا۔ جوگی یارا کس نہ کھائے گا، فیض جوگی یارا بے وفا عشقاں عشق پچارا۔ دستاں دوئیناں بنداں ارزاں اے ماہ کنانی۔ دستاں دوئیناں بنداں ارزاں اے ماہ کنانی۔ کلے بے وفا، سجن شی بے وفا، کس میرے دوست دیانی۔ بے وفا عشقاں عشق پچاراں، کس نہ کھائے گا جوگی یاراں، کس نہ کھائے گا جوگی یاراں، اے جوگی یاراں، اے جوگی یاراں۔ حفیظ بھائی، تقریباً سنگتانی خدمت حاضر بوں، کاؤں کاؤں سے اس نے وقتے وقتے آستے ایزی بوں۔ شیپ کا کچھ اتنا ٹائم کسو انشاءاللہ سنگتانی واسطہ کاؤں لائیو انشاءاللہ۔ شے فرمائشاں ضرور پورا اپنے سنگت تابعدار ہوں۔ شے محبتانی شکریہ۔ ہاں جی۔ رفیق بزدار منت واروں سنگت۔ شپ ءَ کاؤں لائیو ءَ انشاءاللہ، یوٹیوب ءَ لائیو ءَ کاؤں انشاءاللہ براہ راست سنگت فرمائشاں پورا کنوں یار۔ کمال مہربانی سنگت، کمال مہربانی۔ حفیظ خان تابعدار۔ ما سنگتانی واسطہ حاضر ہوں، حفیظ خان تابعدار ہوں دا۔ ڈے بلے سنگتاں، لائک، کمنٹ بالکل ضرور کا سنگتانی، اللہ شر خوش کھاں۔ گئی یادیں، مگر اس بار تمہیں آنا۔ ارادے کے سے جانے کے نہیں لانا، تمہیں آنا۔ حفیظ دی ہے اسپیشل فرمائش۔ آئی گئی یادیں، ترا گنداں اے ڈکھانی حسابا۔ ترا گنداں اے ڈکھانی حسابا۔ گندی او دشمن چوکلا، گندی او دشمن چوکلا، میں دلا اے آسے روکتا۔ ٹھوک ہر کے ڈھوکتا، تاریخ بلوچاں نوکتا۔ ٹھوک ہر کے ڈھوکتا، تاریخ بلوچاں نوکتا۔ جیو جی مارنگ ترا، جیو جی مارنگ ترا، باقی موارے ننگ ترا، نی جنگ ترا، سلام کو درنگ ترا، جنگ ترا، سلام کو درنگ ترا۔ جازم صاحب سنائیں یار۔ سب ذمہ ہے تھئی بس۔ تے جمعہ جند دے نال ہے۔ ماس تن تھئی پتا۔ رفیق جان منت واروں، رمضان منت واروں، سنگت حفیظ خان، اللہ ترا خوش کن۔ حفیظ زیدی ءِ اسپیشل فرمائش ہے، رفیق بزدار فرمائش ہے، شاکر خان فرمائش ہے، اسپیشل ہے۔ متئی جھاں شے طلبگاراں، خدا داراں ترا داراں، متئی جھاں شے طلبگاراں، خدا داراں ترا داراں۔ ما کل صوفی و عاشق، ما کل صوفی و عاشق، خدا داراں ترا داراں۔ ما تئی جھاں شے طلبگاراں، خدا داراں ترا داراں۔ مگوازی شف مری بانگو، اے روشے مئے جدائی اے۔ مگوازی شف مری بانگو، اے روشے مئے جدائی اے، جدائی اے۔ مئی دستا بی ملاقات، شفا داراں ترا داراں۔ مئی دستا بی ملاقات، شفا داراں ترا داراں۔ اگر وفا کے بعد بھی کوئی مکر جائے، محبت کو یہ لازم ہے، محبت کو یہ لازم ہے کہ وہ کچھ کھا کے مر جائے۔ اگر اے وفا کے بعد بھی کوئی مکر جائے۔ ترا گرمیں دعا تے مامی دودا اے مئی واسے۔ ترا گرمیں دعا تے مامی دودا اے مئی واسے، اے مئی واسے۔ من گشتگ شانت دستانی دلا داراں ترا داراں۔ من گشتگ شانت دستانی دلا داراں ترا داراں۔ من تئی شے طلبگاراں، دلا داراں ترا داراں۔ شکریہ حفیظ بھائی، اللہ ترا خوش کاں۔ چلو، تو یاد کنی گڈی بیگا انشاءاللہ ترا حاضر بسنگت۔ تو دیکھ تو یاد کنی۔ تئی تابعداروں حفیظ بھائی۔ چاہے حضور رستے سنگتا چاہے ورے یار۔ اے ٹائم سنگتاں اجازت لوٹوں، گڈی بیگا انشاءاللہ شے خدمت نے ما وت حاضر بوں، لائیو آ فیس بک آ۔ بس دوبارہ طرف سے گوشگا سنگتاں گزارش ہے، چینل آ منگا سبسکرائب کنے اور ویڈیو شیئر کنے بلے فیس بک پیج چکا۔ کل سنگتانی منت وار ہوں، مہربانی سنگت، اللہ ترا خوش کا۔ حفیظ زیدی بلوچ۔ گڈی بیگا انشاءاللہ حاضر بوں۔ اے ٹائم لائیو بند کروں، بعد گڈی بیگا انشاءاللہ شے خدمت ما حاضر بوں، گپ شپ بوں انشاءاللہ۔ شے فرمائشاں پورا کنوں سنگت۔ اے ٹائم اجازت دے۔ اللہ حافظ، اللہ شر خوش کاں، سلامت کاں، کمال مہربانی سنگتاں۔